علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ اڄ خیر دا 29 روزہ تھی ڳیا، سارے دوستاں کوں مبارک ہووے۔ سویلے عید بݨیندے پئے وے یا نہیں پئے بݨیندے، تے ہݨ شامی پتہ لڳسی۔ سعودی وی آہدن کل عید ہوسی، تے اتھے وی اڄ عید ہوسی، کل، ہا، کٹھے، یعنی کہ نا، اپݨے کول ہی کل عید، سعودی وی کل عید۔ تے اللہ خیر کرے، جا میں تاں ایویں آہداں کوئی سسٹم بدلا ݙیون، بھئی کل وی روزہ رکھ ݙیون تے پرسوں خمیس آلی جمعہ عید کر ݙیون، لیکن ایہو جی کریسن کائنا۔ تے ݙیکھو اللہ ہی خیر کرے، ایہو جی کر ݙیون، چلو 30 روزہ پورا ہی تھی ویسی۔ اچھی ڳالھ، ایں 29 روزے ہوسن، ایں 30 تھی ویسی، لیکن اے پاکستان ایویں کر تے راضی کائنی۔ تے ݙیکھو اللہ خیر کریسی۔ او کاکا خیال کریں، بھوں دے اے چاپڑ پچھاں سٹیں۔ الحمدللہ، آئے کھڑے وے بھوں چاوݨ۔ اچھا حسن، مٹی جوڑ تے صحیح کر تے لہاویں یار۔ برابر لہا تے، تے ول جڑے نا اوندے توں بعد۔ چوکھا گھنسو؟ مݨ دا تول والی وال۔ ہک مݨ بس؟ مݨ دا مکے۔ ہیں؟ ہک مݨ دا کیا بݨدے؟ گھندے وے تاں کوئی یعنی کہ نا، ݙو ترے مݨ تاں گھنو، چلو ٻیا نہ تاں حسن دا کوئی خرچہ پاݨی تاں چلو چنڳا بݨے۔ ایویں ول فائدہ کی آیا؟ اے شودا تیکوں پتہ ہے ہلاک ہی تھیوے، اتوں چاپڑ ہی لہاوے۔ مٹی خاک اوندا ہک دھاوݨ دا جیڑھا خرچہ ہے نا، 100 روپیہ ہک ٹائم the حسن دا۔ تیکوں پتہ ہے او جیڑھی شیمپو استعمال کریندے، او مہنگی شیمپو ہے۔ تے او دھاتا کائنی، اڄ تھی بخار کھڑے، پتہ۔ ٹھیک ہے، ہݨ فائنل تھی ڳیا ہے۔ اوکے۔ حسن شاہ، گھن آئے فوارہ؟ چلو گھن آ فوارہ گھن آ۔ اݙ پاݨی گھن تے آئے کھڑن، گھاہ کوں پاݨی لا لوں۔ تو اے کنڈا شنڈا آپ دا چا، اوکے ہو ڳیا۔ چل ݙیہدے ہیں یعنی کہ نا کیا کریندا، یعنی کہ نا ساݙے گھاہ کوں لڳا پئے کیڑا۔ تے کرینے سپرے، حسن کوں میں آکھے گھاہ وڈھ گھن تکے تکے۔ پاݨی آیا کھڑا ہے اتھائیں کے نال۔ مارکا لائی کھڑن پاݨی، میں آکھیا اساں وی چلو لا لوں گھاہ کوں پاݨی، تے باقی کرینے اتے سپرے۔ لڳا پیا گھاہ کوں کیڑا۔ اے تاں جݙاں نا سپرے نہ کروں، تقریباً اے ݙیہدے پئے ہیوے، اے کیڑا ہے۔ اے یعنی کہ اٹھویں ݙینہوار دے وچ گھاہ ختم تھی ویسی، اے کیڑا لڳا پیا اے برسین کوں۔ اے اٹھ ݙینہواراں دے وچ نا، اے گھاہ ختم تھی ویسی، جا اگر سپرے نہ کروں تاں پتر سارے کھا ویسی تے ٹنڈر دے ٹنڈر آ بچسن۔ کتھے ڈھیر ہے؟ ہاں، اُݙے۔ تے ہیں واسطے اے سپرے کریسوں۔ سپرے توں بعد جݙاں نا الحمدللہ سپرے تھی ویسی، پاݨی وی لڳ ویسی۔ اے الحمدللہ بہترین، یعنی کہ گزارا مزارا تھی ویسی۔ کیوں ہݨ برسیناں دا تاں ٹائم ڳیا نا، یعنی کہ مکدا ہی پئے، عنقریب مک ہی ویسی۔ اے ہن 10، 15 ݙینہہ، 10 ݙینہہ، 15 ݙینہہ۔ ول اوندے توں بعد صاف ظاہر ہے جوار واسی۔ لیکن جنہاں دیاں زمیناں پہلے ویلیاں پئیاں، فارغ پئیاں، انہاں دیاں جواراں ڄمیاں پئیاں، ݙو ݙو ترے ترے پاݨی لائی کھڑن۔ تے اے جیڑھا نا بالکل، اے جیڑھا نا کیڑا لڳا پئے، ایندے تے سپرے تھیسی، اے یکا کیڑا، اے مُن ڳئے۔ اے سارا گھاہ برباد تھیا پئے، صرف تے ہیں وجہ توں، ساݙے اویسل دی وجہ توں اساں سپرے کائنی کیتی۔ لیکن ہݨ تاں سپرے کریسوں، لیکن اے ساݙا ٹینکی دا فوارہ کائنا ہئی، ہمسایاں دے کول ہئی۔ اے آہدے، کیا آہدے، کیڑا ڈھیر لڳا پئے۔ ہاں، تے میں جو تیکوں آکھے جلدی جلدی گھاہ وڈھ گھن، اخیر نہیں رہیا۔ آکھے سی جلدی کر کپڑے بدلا تے آؤ۔ ویور ݙیہدے پئے وے، جلدی آکھے کپڑے بدلا تے آ، میکوں رلے گھاہ وڈھوا تے ول سپرے کراویں۔ آہدے اڄ ہے میری ڈھلی، کیوں ڈھلی ہے پتہ نہیں کیا ڳالھ ہے۔ حالانکہ کم ہی مکوایا سی، ساری ڳالھ آہدے سویلے عید ہے، او نہ ہووے میکوں بخار تھی ونڄے۔ تے ہیں وجہ توں ہݨ ایکوں میں رلے گھاہ وڈھوینا، ایکوں گھاہ رلے وڈھوا تے ول اساں سپرے کرینے گھاہ تے، سپرے کر تے، تے ول جے تے اتوں پاݨی the time we تھی ویسی، ول گھاہ کوں پاݨی لیسوں۔ تے اڄ جیڑھا نا سر تلے گھتی ٻیٹھے، جھکی جھوݨ۔ او کاکا کے ہے؟ کیوں؟ اور ہم کرے نا، ایں کنڈ پچھاں کر دے۔ بخار کیا ہے بھئی، کیا مسئلہ ہے؟ طبیعت خراب ہے۔ ول کیڑھے حکیم در لے چلاں، اور ہم کرنا؟ اللہ ݙتے۔ اللہ ݙتا حکیم؟ جی۔ چلو، اللہ ݙتا حکیم، ٹھیک ہے سئیں۔ اے اساں ہݨ گھاہ وڈھینے، گھاہ وڈھ تے سپرے شپرے کر تے ول حکیم در لے ونڄے، ایندی دوائی گھنے۔ تے اوندے توں بعد ہݨ شروع کرو، گھاہ وڈھو ہیں، گھاہ وڈھینے ول سپرے کرینے۔ ہے بھئی؟ چلو، تیرا گھاہ اے وڈھیج ڳیا، ٹھیک ہے۔ سارا ٹوٹل ایہو تیرا گھاہ ایہو تھی ڳیا تے ول ہݨ جلدی آ اے گھاہ سٹݨی تے ایہو سٹا ڳن۔ تے لیکن ڳالھ ہے جیڑھا اے حشر تھیا پیا نا ایندے والا۔ اے ݙیکھ، اے حال تھیا پیا گھاہ دا، اے کیڑا ہے۔ صاف ظاہر ہے، سپرے نہ تھیوے تاں اے تاں برسین کوں یعنی کہ اے ݙیکھ، پتر سارے کھا ویسی، حشر توں بے نشر تھی ویسی تیرا گھاہ۔ گھاہ فائنل تھی ڳیا، حسن کوں گھاہ وڈھوا گھدا سے۔ ہݨ ایکوں گھاہ سٹوینے، گھاہ سٹوا تے ول سپرے کرینے، ول اتوں پاݨی the time ہی تھی ویسی۔ تے اے حال تھیا پیا، اے حال، اے ایݙا ایݙا کیڑا ہے، ایݙا ایݙا۔ اے کیا ہے، یعنی کہ اے تاں اٹھ ݙینہوارا پاݨی نہ ہوا تے اے تاں ڈڳل پھڳل ونڄیا۔ ہیں؟ اے حال تھیا پیا دھی چوت دے۔ اے اصل اچ کݨک سکی ہے نا، تے ول اے آ ڳن گھاہ دے وچ۔ تے صاف ظاہر ہے ول انہاں کھاوݨا تے ہے۔ سپرے تھیسی تے تیݙے کیڑاں دا خاتمہ، ستیاناس۔ مشین آ ڳئی، سپرے وچ لوئیج ڳئی۔ چلو ݙے ڈھک ݙے، ڈھک ݙے، ایکوں مار، کک مار ہݨ۔ کک مار۔ ایݙوں ہی تھی کھڑی تھے۔ پچھاں۔ آ وے حسن، کم شم ساݙا فائنل سارا مک مکا ڳیا۔ ہݨ پئے انتظار دے وچ۔ میݙا چھوٹا تے سوہݨا پتر روندا کھڑا ہے تے دھاڑ دھاڑ ہے۔ اونکوں جیڑھا نا حالی دھپ ہی ٻاہروں بڑی تیز ہے تے ٹائم کے تھی ڳئی ہے؟ اوݙے میݙا پتر ہی آ ڳیا، اے 4 وڄ ڳئے۔ تے میݙا پتر آیا کھڑے، میݙا پتر آہدے میں ونگاں پہنا، میں پتر کوں ونگاں پواوݨ گھنا۔ آ ڳئی ہے میݙا پتر۔ او صدقے تھیواں، تساں ہݨ کݙے ویندے وے؟ ونگاں پاوݨ ویسو؟ ہاں۔ منہ چوں ہتھ کڈھو جو۔ اچھا، ٻیا ونگاں پیسو، ٻیا کیا گھنسو؟ ݙسو نا۔ ونگاں پیسو، ٻیا کیا گھنسو؟ ݙسو۔ اچھا، شے گھنسے، ونگاں پیسے، تیرے کے شے بھیجیے کراچی چوں؟ کپڑے۔ کپڑے بھیجے سی؟ کیڑھے کپڑے بھیجے سی؟ کائے نہیں بھیجے سی، کوڑ مرینی ہے۔ ہݨ ونگاں تیکوں میں پواوݨ کیتے وینا۔ اچھا، توں ونگاں پیسے؟ اچھا، چلو، ہک پاری کرو جو میݙا سوہݨا پتر مٹھا۔ ہک پاری کرو جو۔ او صدقے میں، چلو۔ چلو، ٹھیک ہے، ویڈیو دا اتھائیں اینڈ کریندے پئے۔ ویڈیو دا آخر اتھائیں اینڈ کریندے پئے۔ سارے چینل کوں سبسکرائب کرے، دعاواں یاد رکھے۔ اللہ حافظ۔ توں ہی دے کر چا آکھ، اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔